کافی سارے جمع ہو، سارے ٻولو نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ رسالت۔ ہتھ بلند کر کے سارے ٻولو نعرۂ حیدری، حسینیت، یزیدیت، بی بی پاک بتول دے قاتلاں تے لعنات۔ بار دیگر بآواز بلند تر صلوات۔ اللہم صل۔ کریم اللہ تہاݙا ایں مقدس مقام تے ٹر آیا، اپݨی بارگاہ دے وچ منظور تے مقبول فرماوے۔ بانیان کوں کریم اللہ وسیع توں وسیع رزق حلال عطا فرماوے۔ دعائیں دی قبولیت واسطے بآواز بلند تر صلوات۔ اللہ۔ کوئی لمبا وقت پڑھݨا نہیں، حاضری دی مجلس ہے۔ اور میرے توں بعد میرے انتہائی واجب القدر شخصیت جناب حاجی اقبال حسین خان کندانی صاحب منبر پاک تے تشریف گھن آئن۔ انہاں دی موجودگی چ اور درجات بلند ہوون میرے والد صاحب شہر آل محمد ذاکر توقیر خان کربلائی دے۔ حاجی صاحب انہاں دی موجودگی چ اپݨے والد صاحب دے ݙو رباعیاں پیش کرینا۔ آغاز مجلس ہے، تھک کے نہیں سݨنا۔ میں پیا آہداں نسب شریف وی تھیندے تاں صرف علی والا۔ توجہ کرائے، بسم اللہ کرا۔ نسب شریف وی تھیندے تاں صرف علی والا، جو نیک نام سݙیندے تاں صرف علی والا۔ وَ سݨو، نسب شریف وی تھیندے تاں صرف علی والا، جو نیک نام سݙیندے تاں صرف علی والا۔ علی دی پاک محبت دا معجزہ اے وی ہے، مرݨ دے بعد وی جیندے تاں صرف علی والا۔ بسم اللہ کراں، بسم اللہ کراں۔ علی دی پاک محبت دا معجزہ اے وی ہے، کیڑھا عزادارو، مرݨ دے بعد وی جیندے تاں صرف علی والا۔ بسم اللہ کراں۔ آخری رباعی، بابے آدم دے وانگوں صدا کیتی کر، پاک پنجاں دا صدقہ گدا کیتی کر۔ علی دی ولا نال اگر منسلک ہیں تاں اماں دے حق اچ دعا کیتی کر۔ بسم اللہ۔ بس اتنا ہی کی پڑھنا بقایا۔ درجات بلند ہن قبلہ حافظ محمد علی خان دے عزادارو، او پڑھدے رہندے ہن، ٻڈھڑا کر چھوڑا ہئی سجاد کوں بھیݨ دے سوالاں۔ عزادارو کیڑھے سوالاں؟ رو رو کے آکھیا، سجاد ویر شام اچ ہوا نہیں گھلدی۔ میݙا امام بھیݨ دے سر تے بوسہ ݙے کے آکھیا، بھیݨ گھلدی ہے، لیکن اساں جتھاں مہمان ہیں اتھ لڳدی جو نہیں۔ بسم اللہ کراں۔ زندان اچ ملا بابے دا سر، ہک نواں مرثیہ تہاکوں سݨینا۔ عزادارو، میݙی سیݨ میں بابے دا سر ہتھاں تے چایا، آہدی، بابا اکھاں بھال، میݙو ݙیکھ نا، میں ٻڈھڑی تھی ڳئی ہاں۔ بابا میݙے سر دے وال سفید ہو ڳئے۔ آہدی، بابا ہک ارمان ہے جیڑھا محشر دے ݙینہہ تئیں میکوں نہ بھلسی۔ حسین دی آواز آندی، میݙی دھی ݙسا تاں سہی، او کیڑھا ارمان ہے؟ آہدی، بابا پورے راہ اچ جݙاں ظالم میکوں مریندے رہن، بابا چھڑواوݨ والا کوئی نہ ہا۔ سید آہدے، میݙی دھی کون چھڑواوے؟ آہدی، بابا چھڑواوݨ والے ݙو ہن، ہک دے ہتھ کٹیچ ڳئے ہن، ݙوجھے دے ہتھ ٻدھیچ ڳئے ہن۔ بسم اللہ کراں۔ سید آہدے، میݙی دھی میں ہاں تیݙا پیو۔ دھیاں دے ݙکھ پیواں توں برداشت نہیں تھیندے۔ سید آہدے، میݙی دھی چھوڑ اے شہر، ڄل کربلا، میں پیو ہو کے تیکوں گھنݨ آیاں۔ عزادارو، جݙاں شبیر فرمائے نا، میݙی دھی چھوڑ اے شہر، ڄل کربلا، میݙی سیݨ جیڑھا بابے کوں جواب ݙتا ہے، رنی اے میݙی سیݨ، رو کے آہدی اے، تیݙے شہر اچ نہ آ سنگدے، میں معافی منگدی ہاں، بابا چا دھی کوں کر دعا چھوڑیں، ایں شہر اچ تیݙی ٻچڑی کوں چا ویڑھا اے قضا، بابا چا دھی کوں کر دعا چھوڑیں۔ بس ختم ہو ڳئی نوکری، بس آخری ویݨ۔ سید آہدے، میݙی دھی میں ایویں گھنݨ تاں نہ آیا، میݙے سینے تے سمدے آویں، ڄل کربلا۔ بابے دے سینے تے سمے، آہدے، بابا جے تیݙا سینہ خالی آ، میں سمدی ہم۔ سید آہدے، ہݨ کیوں نہ سمدی؟ رنی میݙی سیݨ پیو دو ݙیکھ کے آہدی ہے، میں سݨیا تیݙے سینے تے تیں اصغر کوں سما چھوڑے، میں دھی جو آئی واسطے تیں نہیں چھوڑی میݙی۔ ݙیجھا بابا، چا ݙے کوکر دعا چھوڑیں۔ دعا ہے کریم خالق برادر محترم عمران جسکاݨی صاحب دا اہتمام اپݨی بارگاہ اچ قبول فرماوے۔ باقی جیڑھے مومنین تساں پچھاں ٻہندے پئے وے، شفقت کرو، اڳاں آ ونڄو۔ باقی